Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer une recette asiatique. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. السلام عليكم، مرحبا بكم في قناة اشكين ديليس. نتمنى تكونوا على خير. يا عشاق المطبخ الاسيوي، اليوم ان شاء الله غادي نحضر الدجاج على الطريقة الصينية. نتمنى يعجبكم. وبالنسبة للمكونات غادي نحتاجو الصدر ديال الدجاج اللي قطعته مربعات متوسطين، البلون دو بولي، غادي نحتاجو زيت الزيتون، زيت دوليف، 2 معالق ديال الفرينه لا فارين، حميره، بابريكا، الابزار، البوافر، الملح، السل، السكنجبير، الجنجبر. غادي ناخذ واحد الاناء وغادي نوضع فيه الفرينه مع التوابل. Dans un récipient, je vais mettre la farine et les épices. Je vais les mélanger. نخلط هاد المكونات ونضع فيهم الصدر ديال الدجاج et je vais enrober mon blanc de poulet. بعد ما لبست هذاك الصدر ديال الدجاج بديك الفرينه واحد المقله فوق النار، غادي نوضع شويه ديال زيت الزيتون. Dans une poêle sur le feu, je vais mettre l'huile d'olive وندوز هذاك الدجاج الزيت حتى تحمر ليا شويه الواجهه ديالو. Dans une poêle sur le feu, je vais mettre l'huile d'olive. Je passe le poulet dans la poêle. Une fois doré, je garde ma poêle sans la laver. Je rajoute un peu de l'huile d'olive. بعد ما تذهبوا ليا هذوك الطريفات ديال الدجاج غادي ندوز للمرحله الثانيه. Je passe à la deuxième étape. عندي هنايا البصله اللي قطعتها مربعات، l'oignon coupé en dés، الفلفله الحمراء والخضراء حتى هي قطعتها مربعات متوسطين، le poivron rouge et vert، وعندي الجزر اللي قطعته على طول شرائح رقيقه، لي كاروت اون جوليان. في نفس المقله فوق النار غادي نضيف ليها شويه ديال زيت الزيتون. Sur la même poêle, je vais rajouter un petit peu de l'huile d'olive. Je vais mettre l'oignon, نضع فيها البصله، ونضيف الفلفل الاحمر والاخضر. Je rajoute les poivrons, الجزر. Je rajoute aussi les carottes. نضيف لهم بودرة الثوم. Je rajoute l'ail en poudre. نضيف الملح، ردوا بالنا من الملح ما نكثروش بزاف. Je rajoute le sel. ومن بعد نضيف الابزار، لو بوافر. نحرك الخضره ديالي ونخليها تذبل واحد شويه. Je laisse mes légumes sur le feu. Il faut pas les laisser trop cuire. Après on rajoute le poulet. نضيف ليهم الدجاج اللي كنت حمرت من قبل، نحرك واحد شويه. ودابا غادي نحضر واحد الصلصه اللي غادي نسقي بها الدجاج. Je vais préparer une sauce. في واحد الاناء غادي نوضع صلصه الصوجا. Dans un bol, je vais mettre 2 cuillères de la sauce soja. هنا وضعت 2 ديال المعالق. نضيف ليها واحد المعلقه صغيره
ديال الخل، une petite cuillère de vinaigre، 2 المعالق ديال الكيتشوب، 2 cuillères de ketchup، ونضيف واحد المعلقة ديال السكر، une cuillère de sucre. نحرك هاد المكونات، جو ميلونج لو تو. واحد الاناء واحد اخر غادي نوضع 3/4 ديال كاس الماء. Dans un autre bol, je vais mettre 3/4 d'un verre d'eau ومعلقة كبيرة ديال النشا، une cuillère de maïzena. نخلطهم مزيان. Je mélange la maïzena avec l'eau et je vais la verser sur la première préparation. نصب هذيك المايزينا على الخليط الاول، نحركهم مزيان ونصبهم فوق الدجاج. et je vais verser ce mélange sur le poulet. le mélange نخلطهم مزيان ونخليهم فوق النار تقريبا بعد 5 ديال الدقائق. je laisse sur le feu à peu près 5 minutes. وفي هذه الأثناء نقدروا نضيفوا معلقة واحدة أخرى ديال صوص الصوجا. on peut rajouter une 3e cuillère de la sauce soja. ملي الدجاج ينشف من الماء ويعقد، une fois le poulet a absorbé la sauce. والطبق ديالي ها هو وجد، قدمته مع الرز أو تقدروا تقدموه مع les pâtes. Ma recette est prête. On peut la servir avec du riz ou bien avec des pâtes. تجي جديدة بزاف. نتمنى الوصفة ديال اليوم تعجبكم وتجربوها، ولا جربتوها ما تنساوش تربطوا عليا الخبار. On se donne rendez-vous jeudi إن شاء الله à 15h pour une nouvelle recette. نتلاقاو إن شاء الله نهار الخميس مع الجوج مع وصفة جديدة. دمتم في رعاية الله والسلام عليكم.